مہربانک، نن ہمیشہ تینا زند ٹی کہ ارے نا ہندن انگا غلطی تے کینہ کہ ہرانا وجہ ننا زندگ ہمیشہ کہ ارے نا زند ٹی ننا ہمیشہ کہ بھاز انگا مشکلات پیدا مریرہ۔ ولے کل آن اولیکو گڑا انت ئس ارے کہ نن تینا زند ٹی تینا راز آتے، تینا خوشی تے، تینا کاریم ہرا کہ ننے کروئی ارے، ہمو گڑاتے نن مالو ہی ایلو بندغ آتے پانہ۔ ضروری اف کہ ہر کس نا نظریہ ننے آن بر مرے، ضروری اف کہ ہر کس کنا خوشی تے، کنا سوچ ءِ یا کنا تغ تے ہمو وڑ خنے کہ امر کہ ای تینا خوشی تے خنوہ یا ای تینا نظریہ اٹ تینا گڑاتے یا تینا کاریم آتے ترتیب ایتوہ۔ مہربانک، کل آن اولیکو تو ہیت دا ارے کہ کبھی کس اتو تینا راز ءِ شیئر کپبو، دا تو ننے ننا دین ہم ہیل ایتک۔ ولے کل آن بھلا ہیت دا ارے کہ بھاز انگا گڑاک راز نا علاوہ ہم اریر ہندن انگا کہ ہرافتے ننے کس ءِ پاروئی اف یا ہرا گڑاتے ننے کروئی اف۔ انسان نا ضد تینٹ خراب مریک دا کاریم آتا وجہ آن۔ تو ای اسٹ اسٹ کیوہ نمے ہمو مچا گڑاتے پاوہ کہ اولیکو گڑا تو دا ارے کہ کبھی کس ءِ تینا تغ تے پاپبو، یعنی کہ تینا ہمو کاریم ءِ کہ ہرا نمے کروئی ارے یا نم سوچ خلنگ ٹی ارے کہ کنے دا کاروبار ءِ یا دا کاریم ءِ کروئی ارے، نم تینا تغ تے امر خنرے، نم تینا سرسہبی ہرا نظریہ ٹی ہرا نظر اٹ خنرے، ضروری اف کہ ایلو بندغ ہم ہمو وڑ خنے۔ اونگا بیدس ارٹمیکو گڑا انت ئس ارے کہ تینا مسائل آتے زیادہ آن زیادہ مخلوق ءِ پاپبو اور تینا مسائل آتے تینٹ حل کننگ نا کوشش تے کبو۔ انتئے کہ ضروری اف ولدا ہمو ہیت ءِ پاوہ کہ ہر بندغ نا دلچسپی نما ہمو مسئلہ آتے ٹی مرے یا نما مسائل آتے پہہ مننگ ٹی یا نما مسائل آتے پہہ مننگ تون اوار اوار جوان کننگ نا بارو اٹ مرے۔ ضروری اف کہ نم امر مخلوق نا مدد تے کیرے، ہندن ایلو بندغ ہم نما مدد تے کیرے۔ بھاز وخت ہندن مریک کہ مخلوق صرف مزہ نا خاطر نما ہیت آتے بنیکک اور نما راز آتے تین تو تخیکک، ولدا ہرا وخت آ اوفتا مرضی مرے ہموڑے نما راز آتے فاش کیکک۔ مسٹمیکو گڑا انت ئس ارے کہ زیادہ آن زیادہ مخلوق ءِ تینا خڑک اتپبو۔ یعنی نن خنینہ کہ نن کس اتو سنگتی کینہ یا کچاری کینہ، نن تو اوفتے بایدے تینے آنبار صفا خنینہ، ولے ضروری اف کہ ایلو بندغ ہم ننے آنبار مرے۔ اسہ حد اس ہر گڑا نا مرے، چاہے او سنگتی مرے، چاہے او سیالی اس مرے یا چاہے او ہرا گڑا مرے، انسان ءِ اوفتا حد آک اگہ خبر مریر تو کس نما زند ٹی نما کڑد ءِ یا نما اخلاق ءِ یا نما زند ءِ خراب کننگ نا کوشست کپکک۔ چارمیکو گڑا انت ئس ارے کہ نہ کس آن قرض ہلبو، نہ کس ءِ قرض ایتبو۔ نن بھاز خننگ ٹی اُن اینو پگہ ننا کہ ہرا معاشرہ ارے، وخت حالات آک ہندنو اریرک، بے شک قرض تننگ ٹی برائی اف، ولے بھاز انگا جاگہ تے نن قرض تننگ ہندنو گڑاس مریک کہ اگہ نم سنگت ئسے قرض تسرے اور اوڑتو ہمو استقامت متو کہ او نما قرض ءِ واپس ایتنگ کے، تو داٹی سنگتی ہم خراب مریک، سیالداری ہم خراب مریک۔ اونگان بیدس اگہ نم کس آن قرض ءِ ہلکنرے تو نم قرض دار ہم مننگ کیرے۔ پنچمیکو گڑا انت ئس ارے کہ تینا گدرینگوکا وخت ئنا بارو اٹ، گدرینگوکا کہ وخت ارے، اوٹی کنے آن انت غلطیک مسر یا کنے آن انت ئس ہم مسک، ای ہمو گڑاتے اینو نا وخت ٹی تینا ہرا وخت کنا داسہ چلینگ ٹی ای ہموٹی سوچ خلیوہ۔ داڑان انت مریک کہ ای تینا اسہ تو ہندا وخت ءِ کہ ہرا چلینگ ٹی اوٹ تینا سوچ ٹی، تینا خیال آتے ٹی کہ ارے نا خراب کننگ ٹی it, انتے تینا وخت ءِ ضائع کننگ ٹی it سوچ آتے ٹی، ہندن انگا سوچ آتے ٹی کہ ہرا گڑا مس ہنا ای اود بدل کننگ کپرہ، ولے ای اوڑتون اوار اوار تینا بروکا وخت ءِ ہم ضائع کننگ ٹی it, تینا بروکا وخت کہ ہچو تیاری اس کننگ ٹی افٹ، ہچو کاریم اس کننگ ٹی افٹ، بلکہ صرف اور صرف سوچ آتیان تینا کہ ارے نا پیش تمنگ کپرہ۔ اگہ سوچ خلنگ آن دنیا مون آ پیش تماکہ، اگہ سوچ خلنگ آن ننے ہر گڑا ملاکہ اور سوچ خلنگ آن ننا گدرینگوکا وخت ہم جوان مسکہ اور واپس ننے ملاکہ تو سوچ آک تو بھاز مون آ ہنارہ۔ ہندن ششمیکو گڑا انت ئس ارے کہ تینا کہ ہرا نما کردار ارے، ہرا نم ارے، اونا تعلق ءِ پین کس ئسے تو تخپبو یا اونا موازنہ ءِ پین کس تو کپبو۔ انتئے کہ برابری اسہ ہندنو گڑاس ارے کہ بھاز جاگہ غاتے نمے اسہ گڑاس اللہ رب العزت جوانو نعمت اس تسنے، ہندنو نعمت اس ایلو بندغ تو اف، تو ضروری اف کہ نم تینا ترتیب ءِ اور تینا کہ ارے نا برابری ءِ ایلو بندغ تو کبو۔ ہندن ہفتمیکو گڑا انت ئس ارے کہ تینا ذہنی صحت نا کل آن زیادہ خیال ءِ تخبو، انتئے کہ انسان نا ذہنی صحت ءِ اگہ کہ انسان متاثر مننگ آن بچائفنگ کیک تو دماغ ٹی اگہ سکھ متو تو انسان نا است ٹی سکھ مفک، اور دماغ اور است اگہ کہ انسان نا بے وس مسک یا بے چین مسک تو انسان نا زند ہم بے چین مریک۔ ہندن ہشتمیکو گڑا انت ئس ارے کہ تینا زند ٹی کبھی ہم حسد ءِ جاگہ تفبو۔ ہرا بندغ آک نمے آن ہشنگرہ، اوفتا فطرت ارے کہ او ہشنگرہ، ولے نم اوفتے جوانی نا پارہ ہتنگ کیرے، لیکن نمے کس ئتو حسد کروئی افک، انتئے کہ حسد انسان نا است ءِ زنگ خلیکک۔ نومیکو گڑا کبھی ہم غرور و تکبر کپبو، انتئے کہ انسان ہرا وخت آ غرور و تکبر کیکک تو اوڑتو کس سلپک، اور غرور و تکبر انسان آن کل ءِ گڑاتے دیک کائک۔ دہمیکو گڑا ہمیشہ تینا کہ ارے نا نیت ءِ صفا تخبو، انتئے کہ انسان آک بے شک دنیا مخلوق کل نما نیت ءِ ہُرکک، ولے انسان نیت ءِ نما ہُپک، ولے انسان اللہ نا مون آ ہمیشہ تینا نیت نا وجہ آن ہی گڑاتے حاصل کیک اور اللہ رب العزت نما نیت ءِ بندغ آتیان زیات چائکک۔ 11میکو گڑا انت ئس ارے کہ بے فائدہ ءُ ہیت کپبو اور تینا توانائی ءِ، تینا ہرا کہ نما صحت ارے، تینا ذہن ارے، تینا سکھ ءِ بیکار انگا کاریم آتیٹی اور بیکار انگا ہیت آتیٹی کبھی خلپبو۔ دا ہمو گڑاک اریر کہ ہرافتے نن تینا زند ٹی اگہ شامل کین۔ اور آخری گڑا ہندا گڑا ءِ پاو کہ اللہ تو تینا تعلق ءِ ہمیشہ مضبوط تخبو، انتئے کہ ہرا وخت آ نما تعلق اللہ تو مضبوط مریک تو کس نمے یا نما دوتے خالی کننگ کپک۔